Salam, aujourd'hui on va entamer le cours de schéma clinique de la lésion carieuse. Le cours est très important, لازم تفهموه très bien. Bon, le cours طويل, donc حنقسمو. في هاد لا فيديو حنديرو غير لي كلاسيفيكاسيون، دونك نسيو نفهمو très bien les classifications باش ندوزو لحاجة واحدة أخرى. نبداو بسم الله. Introduction, la lésion carieuse est une infection acquise qui peut de nos jours être évitée. Donc, ces lésions peuvent intéresser une ou plusieurs faces de la dent, de même qu'un ou plusieurs tissus dentaires, avant d'atteindre la pulpe et provoquer l'extravagité de la dent. Donc, une lésion. D'une manière générale, la lésion, c'est une modification pathologique d'un tissu. Donc, tissu qu'on a baspé, il y a une modification pathologique. Les bactéries ou les virus, il y a une modification. C'est la lésion. Au niveau des dents, on a la lésion carieuse ou la carie. Les tissus dentaires, qui est l'émail, la dentine, la pulpe. Donc, la lésion carieuse est une affection acquise qui peut de nos jours être évitée. Donc, la carie marche déjà quelque part. Qui a des causes, des étiologies, qui par exemple mauvaise hygiène, l'alimentation n'est pas les dents, etc. Ou donc, bien sûr, on peut éviter, on peut voilà. Ces lésions peuvent intéresser donc la carie تقدر تقيس une face تاع la dent ou la plusieurs faces. Normalement تعرفوا شنو هم les faces de la dent, donc la face mésiale, distale, vestibulaire, linguale ou la palatin et la face occlusale. Donc la carie تقدر تقيس face وحده منهم ولا زوج ولا ثلاثه ولا اربعه. دونك ماشي محدوده لا كاري. وثاني تقدر تقيس كامل لي تيسيو دونتير. دونك تقدر تقيس باغ اكزومبل غير ليماي وحده. كيما تقدر تقيس ليماي مع لا دونتين، كيما تقدر تقيس ليماي لا دونتين اي لا بولب. واذا لحقت لا بولب لا دون راح تولي فراجيل بزاف وتولي ديلابغي. ولا ريستوراسيون اذا لحقت لا كاري حتى لا بولب، لا ريستوراسيون راح تولي صعيبه اكثر. لا ريستوراسيون هي شغل رجعوا السنه كيما كانت بالكومبوزيت ولا لامالغام كيما حنقولوا بالعاميه البلومباج. Voilà. Depuis l'apparition des systèmes adhésifs destinés aux composites, deux modèles de restauration des lésions carieuses coexistent de façon paradoxale. نقولوا شويه يلا قبل ما يخرج الكومبوزيت وهذا الشيء كاين غير لامالغام، هذاك البلومباج الكري كيما نقولوا له. دقيقه نوري فوتو. فوالا هذا هو لامالغام كيما راكم تشوفوا. ديجا تشوفوا غير تشوفوهم هكا في لا فوتو او حكم كاع لا دون. شوفوا شغل لا دون كامل بريسك كامل. هذه هي الحاجه اللي ماشي مليحه فيه. دوك نفهموا علاش. دونك لامالغام هذا سي ان ماتيريال نون اديسيف. دونك ماشي يلصق هكاك وحده نحطوه يلصق مع لا دون. لا دونك واش نديروا له؟ نتبعوا واحد لي برينسيپ دو بريباراسيون دارهم بلاك هدايا. هذا بلاك انسان دار هادو لي برينسيپ دو بريباراسيون باش لامالغام يحكم داخل لا دون. ولا هذا بلاك دار دي فورم سبيسيال باش في لا دون نديروهم في لا دون نحفروا دون لا دون سبيسيال هكايا ماشي هكاك برك. نتبعوا واحد لي برينسيپ باش لامالغام يشد. والحاجه ماشي مليحه في لامالغام سي كو ياكل لا توتاليتي تاع لا دون. شوفوا بالك هنا كانت ليزيون غير هنا برك، شوفوا واش درنا كامل غير باش يحكم لامالغام. ومن بعد مع لو ديفلوبمون اكسيتيرا خرجوا لي سيستيم ادهيسيف اللي خلاو دوطخ ماتيريو يتحطوا في لي دون كيما الكومبوزيت. دونك هادو لي سيستيم ادهيسيف نحطوهم بين لا دون وبين لو ماتيريو هذاك. دونك تخيلوا دو فوي هكا ماشي يلصقوا وحدهم، دونك نديروا لهم ستيك ولا غيره باش يلصقوا. هذا ما كان سيستيم ادهيسيف. هما هذاك السيستيم ادهيسيف هو هذاك الغيره اللي يلصق به دو فوي، راح يلصق بين لا دون وهذاك الماتيريو اللي حنديروه كيما الكومبوزيت. دونك نعاودو دوبوي لاباريسيون دي سيستيم ادهيسيف اللي قلنا عليهم يشبهوا الغيره هذوما ديستيني او كومبوزيت. فوالا نديروهم للكومبوزيت ماشي لامالغام. Deux modèles de restauration des lésions carieuses coexistent de façon paradoxale. Donc في وقتنا الحالي عندنا deux modèles de restauration شغل متناقضين. وحده الاول هو le plus récent الجديد basé sur l'adhésion des matériaux utilisant un système adhésif. Donc l'adhésion des matériaux donc كما نقولوا نلصقوا les matériaux هذوك باستعمال هذوما لي سيستم. Ou le plus ancien اللي هو l'amalgame lié à l'utilisation d'un matériau non adhésif اللي هو l'amalgame régi par les principes de préparation. Donc نشوفوهم هذا بلاك داروا هذوما لي برينسيپ. Ce dernier ne perdure que pour la restauration des dents postérieures. Donc l'amalgame نخدموا به غير في les dents postérieures prémolaires et molaires. ما نخدموش les dents فيه في les dents antérieures incisives وكانا. Non,
غير في لي بريمولير اي مولير parce que ما يبانش ماهوش esthétique. Composite c'est un matériau esthétique نقدروا نديروه في les incisives les canines. Historique, en 1908, Black a proposé une classification des lésions carieuses. Donc les carrés Black دار classification شو رتبهم صنفهم دارهم تصنيفات على حسب la forme واش معناتها topographique c'est la forme associée à des principes de taille ou de préparation cavitaire. Donc chaque classe اللي دارها تاع les lésions تاع la lésion carieuse pardon دار لها préparation وحدها préparation cavitaire وحدها شغل سبيسيال ليها وكامل حتشوفوهم في لي كور حتشوفوا كلاس 1 كلاس 2 كلاس 3 كامل حتشوفوهم en détail. Cette préparation répond au principe d'aménagement pour des restaurations à l'amalgame cavité autorétentive avec fond plat. Donc هادوما les préparations اللي دارهم بلاك ولا les principes de préparation شغل نحو مشتو هنا لا سيرفاس تاع لي ما نحينا بزاف شوفوا ميم شوفوا لا فورم كيفاش دايره لا فورم هاد لا فورم سبيسيال هو دارها باش لامالغام يحكم فيها باش تولي لا كافيتي اوتوريتونتيف تولي هي تخلي لامالغام يشد فيها avec un fond plat. Donc le fond داخل حيكون plat ما يكونش فيه هكا طلعات ولا يكون plat le fond داخل. Par ailleurs, elle ne se limite pas aux lésions carieuses, elle englobe systématiquement tous les réseaux des sillons fuies et fissures. Donc هذا Black les préparations de Black pardon ما راحش كي نروحو نديرو لي لا ريستوراسيون ما راحش نحو غير وين كاين لا كافي وين كاين لا كاري زعما هنا عندنا اون كاري هنا برك ما راحش نحفرو غير هنا امبوسيبل لا مالغام ما راحش يشد واش حنديرو حنحو ميم هادوما لي سيون هادو هما لي سيون ما تعرفوش شنو لي سيون هما دي ديبرسيون هاهم نحو لي سيون لي فورس كاع يتقاسو كاع يتنحاو شوفوا هنا يتنحاو كاع فوالا تما هادي حاجه ماشي مليحه في لا مالغام لا قلنا ياكل كاع لا دون بريسك. J'espère فهمتوا هاد لو بوين على واش راني نهضر. En tout cas كي حديروا لي كور تاع préparation des cavités classe 1 3 2 3 حيزيدوا تفهموا اكثر واكثر. Et les angles cavaux superficiels doivent être accessibles au brossage. Donc هادوما les angles superficiels تاع لي كافيتي لازم تاني كي البروساج يقيسهم كي نبروسيو لي دون لازم نقيسوهم ما يكونوش هابطين بزاف ولا لا بروس ما تلحق لهمش. Et avec le développement des biomatériaux et de la dentisterie adhésive associée au principe d'économie tissulaire, ces principes prônés par Black sont devenus obsolètes. Je m'entends. Donc, مع la technologie والتطور خرجوا des biomatériaux واحد اخرين قلنا كيما مقبل système adhésif اللي يخلوا الكومبوزيت يلصق. دونك كي نستعملوا كي نروحو نخدموا بالكومبوزيت ما راحش ياكل لنا لي تيسو دونتاك شوفوا كيما هنا لا مالغام شحال يدي وكومبوزيت لو كانت لاكار غير هنا نديرو غير هنا برك ما حش نحفرو بزاف كيما لا مالغام فريمون لا دون كامل تروح ماشي كيما الكومبوزيت على بها نقولوا ايكونومي تيسولار دونك اقتصاد تاع انسجه تاع لي دون لا دون ما نحفروهاش كامل على جال كاري صغيره سي بور صا دوكا ولينا نخدمو بالكومبوزيت لا مالغام شغل ولا دي مودي ولا كاين مازالوا يخدموا به مي غير في لي دون بوستيريور غير في لي مولير ou les prémolaires. En résumé, pour une restauration à l'amalgame d'argent, la cavité d'obturation doit être préparée selon les principes de Black. Donc, si nous نستعملوا l'amalgame, لازم نتبعوا les principes de Black. La cavité نخدموها على حسب les principes de Black. هتشوفوهم aussi. Et pour une restauration au composite, la cavité d'obturation donc لازم تعرفوا la cavité كي نقولوا cavité d'obturation هي مور ما ندير شغل نحفروا وكذا ونوجدوا لا كافيتي باش نديروا هذاك الماتيريو هذيك هي كافيتي دوبتوراسيون doit être préparée selon le principe d'économie tissulaire. donc يديروا الكومبوزيت راح نسيو نحافظوا على قد ما نقدروا في من لي تيشو دونتير نسيو ما نفسدوهمش كامل كيما لامالغام. بون دوكا عندنا واحد لي كلاسيفيكاسيون لازم نعرفوهم. عندنا كلاسيفيكاسيون دو بلاك classification de Jean-Claude S, classification SISTA, classification diagnostique et CDAS هادوما. دونك نشوفهم وحده بوحده. دوك تبدا تتوضح راحت لي باردون تتوضح لكم الامور فوالا باردون. نبداو classification de Black. دونك هاد لا classification خاصه بلامالغام كي نخدموا بلامالغام نتبعوا هاد لا classification. Donc la classification تاع Black concerne le siège de la lésion, ainsi selon la localisation de la lésion carieuse. Donc Black على حسب la localisation تاع la carie درنا 6 classes. Par exemple, classe 1
لا ليزيون كاريوز نلقاوها في توت لي دون، تما كامل لي دون، بصح وين في بلايص معينه. نلقاوها في لو سينغولوم تاع لي انسيسيف اي لي كانين. لو سينغولوم سي هذا هو لو سينغولوم، نلقاوها في لا فاس لينغوال ولا بالاتين، هذا هو لو سينغولوم. دونك كي نقولوا كلاس 1 قلنا نلقاوها في توت لي دون، لا ليزيون كاريوز تكون في توت لي دون. وين اكزاكتومون؟ سوا في لو سينغولوم تاع لي انسيسيف و لي كانين، soit les fossettes et les sillons occlusaux, et soit les fossettes vestibulaires de molaires supérieures et inférieures. Les fossettes dont la fossette marginale, la fossette marginale, c'est un petit creux des faces occlusales des dents correspond à l'intersection de deux sillons en mésial et en distal. هذا هو le sillon mésiodistal ou le sillon principal. اللي كتشوفوا فيه في الوسط هنا يبان خير ها هو. هاد لو سيون ميزوديستال راح يتلاقى هنا مع سيون واحد اخر تاع لاكريد مارجينال يشكلوا لنا فوسيت. هذه هي لا فوسيت مارجينال. وعندنا تانيك فوسيت فيستيبولار نلقاوها في لا فاس فيستيبولار ها هي. دونك لي فوسيت فيستيبولار ولا لانغوال سون دي ديبريسيون ماركي سور لي فاس فيستيبولار اي لانغوال دو توت لي دون. دونك نلقاوهم شوفوا هنا هادي هي شغل واحد لا ديبريسيون. هذه سي لا فوسيت فيستيبولار وهذوما ولا فوسيت مارجينال تكون في لا فاس اوكلوزال. دونك نعاودو كلاس 1 نلقاوها لا ليزيون كاريوز نلقاوها في sur toutes les dents exactement وين في لو سينغولوم تاع لي انسيسيف وكانين في لي فوسيت et les sillons occlusaux كيما قلت لكم قبل et les fossettes vestibulaires تاع لي molaires supérieurs et inférieurs. ما قلناش تاع لي بريمولير تاع لي مولير. كلاس 2 وين نلقاو لا ليزيون كاريوز نلقاوها غير في لي بريمولير غير لي مولير. لا ليزيون كاريوز تاع لا كلاس 2 نلقاوها غير في لي بريمولير و مولير. وين بصح بريمولير اي مولير في لي فاس بروكسيمال دونك ديستال ولا ميزيال. دونك كلاس 2 لا ليزيون كاريوز حتكون في لي فاس بروكسيمال تاع لي بريمولير اي مولير. كلاس 3 لا ليزيون كاريوز حتكون في لي انسيسيف و لي كانين دونك غير في البلوك انتيريور. وين تانيك في لي فاس بروكسيمال تاع لي انسيسيف و كانين مي سون اتينت دو لونغل. واش معناتها سون اتينت دو لونغل؟ فوالا اصلا هادوما كلاس 1 هاهي سينغولوم فوسيت. كلاس 2 في لي مولير و بريمولير ديجا هاهي اون مولير نلقاوها في لي فاس بروكسيمال. فوالا فاس بروكسيمال تاع لي مولير. كلاس 3 نلقاوها في لي فاس بروكسيمال تاع لي انسيسيف ولا تاع لي كانين مي سون اتينت دو لونغل. وشنو ها لونغل هادي تاع لو بور ليبر. هذا هو لو بور ليبر اخي. هذه لونغل ما تقاسش في الكلاس 3 ما تتقاسش ما تقيسهاش لا كاري دونتير. شوفوا هاي سون اتين دو لونغل. مي في كلاس 4 نلقاو لا ليزيون كاريوز في لي فاس بروكسيمال تاع لي انسيسيف وكانين مي افيك اتينت دو لونغل. قلنا افيك اتينت دو لونغل العكس تاع هذه سون اتينت دو لونغل هذه افيك اتينت دو لونغل. فوالا شوفوا هنا لونغل تاع لو بور ليبر تقاس لي فاس بروكسيمال و تانيك تقاس لونغل تاع لو بور ليبر. شوفوا هنا تاني هنا شوفوا سون اتين دو لونغل سون اتين دو لونغل وهنا افيك اتين دو لونغل. هادي قلنا كلاس 4. دوكا كلاس 5 نلقاوها في توت لي دون لا كاري دونتير نلقاوها في توت لي دون مي وين في لو تيل سيرفيكال ولا جنجيفال يعني او نيفو دو كولي. هنا شوفوا هذا هو لو تيل سيرفيكال ولا جنجيفال. دونك الثلث مي جنجيفال. الجنجيفال هنا كاينه لا جونسيف باسكو لا جونسيف دونك لو تي جنجيفال هذا هو. هي نورمالمون الكلاسيفيكاسيون دو بلاك تحبس في كلاس 5 مي شغل داروا لها موديفيكاسيون ولاو فيها 6 كلاس. سيزيام كلاس دونك نلقاوها في توت لي دون لا كاري دونتير تكون في توت لي دون مي وين في لي بور انسيسيف اي لي سومي تاع لي كوسبيد. لي بور انسيسيف هما لي بور ليبر. فوالا هنا لي سومي تاع لي كوسبيد دونك لي كوسبيد هادو هما لا السومي تاعهم دونك القمه تاع لا كوسبيد كيما هنا. ونلقاوها تانيك في لو بور ليبر. هذا هو لو بور ليبر هذا. دونك لا 6 نلقاوها في لو بور ليبر اي لا سومي تاع لي كوسبيد. نعاودو بلا ما نشوفو طابلو. دونك كلاسيفيكاسيون دو بلاك نبداو كلاس 1 وين نلقاوها كلاس 1 نلقاوها في لو سينغولوم تاع لي انسيسيف و لي كانين. نلقاوها في لي فوسيت اي لي سيون اوكلوزو ونلقاوها في لي فوسيت فيستيبولار تاع لي مولير سوبيريور اي انفيريور. فوالا هنا هام لي سيون. هذا هو لو سيون ها هي في لو سيون وهنا راهي في لا فوسيت فيستيبولار.
كلاس 2 نلقاوها في لي فاس بروكسيمال تاع لي مولير اي بريمولير. برك لا فاس لي فاس بروكسيمال تاع لي مولير اي بريمولير سوا ديستال سوا ميزيال سوا لي دو. كلاس 3 نلقاوها في لي فاس بروكسيمال تاع لي انسيسيف و لي كانين مي سون اتين دو لونغل. هاد لا لونغل هنا راهي سن راهي لبس بها. كلاس 4 les faces proximales تاع les incisives ou les canines كيف mais avec atteinte de l'ongle. l'ongle تاع le bord libre تتقاس. voilà. classe 5 نلقاوها في le tiers gingival ولا le tiers cervical تاع كامل les dents soit incisive soit molaire ولا prémolaire ولا canine. مهم في le tiers gingival. ها هو هنا aussi هذه supérieur هذه inférieur. و classe 6 نلقاوها في لي بور ليبر. هنا لو بور ليبر و لا سومي تاع لي كوسبيد. دونك القمم تاع لي كوسبيد هنايا. هذا ما كان واش كاين كلاسيفيكاسيون دو بلاك. دونك هذا بلاك لشاك تيب تاع شاك كلاس بلوتو دار لها بريباراسيون تاع لي كافيتي وحدها سبيسيال ليها. دونك هذه ماشي ما تشبهش لهذه، هذه ما تشبهش لهذه، بريباراسيون تاع هذه ما تشبهش لهذه وهي رايحه. كل وحده عندها سبيسيال تاعها اللي يقدر لامالغام يحكم روحو فيها. فوالا هنا نعاودو برك. دونك كلاس 1 نلقاوها في لو سينغولوم تاع لي انسيسيف و لي كانين، نلقاوها في لي فوسيت فيستيبولار، نلقاوها في لي فوسيت اوكلوزو اي لي سيون اوكلوزو. هاهم لي سيون، هاهم لي سيون. ها هي لا فوسيت فيستيبولار، ها هي لا فاس فيستيبولار، هادو لي سيون. وهنا ها هي لا فوسيت مارجينال. شفتو هنا هادي كلاس 1. كلاس 2 نلقاوها في لي فاس بروكسيمال تاع لي مولير اي بريمولير. فوالا هادي اون بريمولير، ها هي في لا فاس بروكسيمال تاعها، هادي لا فاس ديستال. هاي كلاس 3 نلقاوها في لي فاس بروكسيمال تاع لي انسيسيف و لي كانين مي سون اتان دو لونغل. شوفوا لو بور ليبر هنا راهو لاباس به، لونغل هاديه الزاويه هادي راهي لاباس بها، مي لي فاس بروكسيمال راهو مقسومين مقيوسين تاع لي انسيسيف هنايا. هاي كلاس 4 لي فاس بروكسيمال تاع لي انسيسيف و كانين مي افيك اتانت دو لونغل. اي فوالا هنا كاين اتانت دو لونغل، مشتهاش هنا سون اتانت سون اتانت. كلاس 5 نلقاوها في لو تي سيرفيكال ولا جنجيفال. هاي لا جونسيف، ها هو لو تي سيرفيكال. دونك لا كاري راهي هنا. نلقاوها في كاع لي دون سوا انسيسيف سوا كانين سوا بريمولار سوا مولير. ما حدوناش لي دون كيما هنا قالوا لنا انسيسيف، هنا قالوا لنا بريمولار مولير، هنا توت لي دون. و كلاس 6 نلقاوها في السومي تاع لي كوسبيد، المقدمات القمم تاع لي كوسبيد. فوالا نلقاوها اوسي في لو بور ليبر. شوفوا هنا. جيسبر فهمتوا لا كلاسيفيكاسيون دو بلاك. دونك واحد كي يقولكم عطيني كلاس 4 دو بلاك ولا كلاس 5 لازم تعرفوها. دوكا كملنا مع كلاسيفيكاسيون دو بلاك، ندوزو لدوزيام كلاسيفيكاسيون. Deuxième classification, il y a classification de Jean-Claude Hess. Elle nous permet de définir les phases intéressées par la restauration. Donc, هادوما Jean-Claude Hess هدايا قالنا نحسبوا les phases المقيوسين. مي ما على بالناش واش من فاس، اذا فيستيبولار ولا لانغوال، شحال عندنا من فاس مقيوسه. هذا ما كان كلاسيفيكاسيون تاع جون كلود هيس. دونك قبل il faut faire la distinction entre la cavité de carré ou la cavité d'obturation. bien sûr كي نقولوا cavité de carré ماشي هي cavité d'obturation. cavité de carré كي تكون عندنا لا كاري كنا مازال ما بديناش نحفروا ونسقموها وكذا. c'est une lésion pathologique que l'on constate et qu'on localise. Et la cavité d'obturation هنا مرما نحو لا كاري ونحفروها etc etc. préparation que l'on crée, elle présente la transformation réfléchie de la précédente. donc هي هذه la cavité d'obturation كانت déjà cavité de carré، درنا لها transformation ولات cavité d'obturation. كيما هنا par exemple هذه هي la cavité de carré، ها هي voilà la carré، وهذه cavité d'obturation. هنا راهي واجده باش نديرو فيها le matériau. c'est tout. Donc, Jean-Claude Hess هدايا قبل ce dernier réalise pour chacun une préparation. Jean-Claude Hess a proposé une classification qui tient compte du nombre de phases concernées par la restauration. تما كي نديرو restauration شحال راح نواسو من دون. دونك عندنا 6 classes de A à F. هنا نهضروا بلي لتر ماشي كيما بلاك 1 2 3. هنا بلي لتر A B C D E F. autant de classes que de phases. دونك هنا قلنا نحسبوا واش عندنا من فاس، ماشي نقولوا واش من فاس. هنا شغل نحسبوا لو نومبر دو فاس كونسيرني بار لا ريستوراسيون. دونك نقولوا كلاس ا ريستوراسيون انتريسي اون سول فاس، بصح ما على بالناش واش من الفاس، قادره تكون فيستيبولا، قادره تكون لانغوال، قادره تكون ميزيا ديستال، ما على بالناش، المهم اون سول فاس. نقولوا كلاس بي تاع جون كلود هيس
معناتها la restauration intéressant deux faces. mais ما على بالناش aussi واش من لي فاس واش من هادو دو vestibular lingual ولا mésial ou distal ما على بالناش. المهم deux faces. classe C 3 faces, classe D 4 faces et classe E 5 faces. وعندنا تن classe F الاخرى c'est la perte totale de la couronne. c'est bon راحوا لي فاس كامل راحوا كي ما كاش لي فاس دونك لا couronne ما كاش لا perte تاعها totalement. دونك نديرو هنا اون couronne de substitution. هذه هي لا couronne شو نديرو couronne جديده. المهم هادو ما يهمش هذه الصح كاع نعرفوا كلاس اف شحال فيها من فاس. L'inconvénient de cette classification, c'est ne précise pas là où lesquelles les faces sont concernées par la restauration. Voilà. ما على بالناش واش من فاس اللي راح نديروا لها la restauration. على بالنا برك شحال كاينه من فاس راح نديروا لها. مي واش من فاس راح نديروا لها ما على بالناش. هذا ما كان واش فيها la classification de Jean-Claude Hess. قلنا فيها شحال من فاس اللي راح نديروا لها la restauration. من A حتى ل F. ال F c'est la perte totale de la couronne. C'est une dent vraiment délabrée. كاين هنا باك وراونا لي فاس. فوالا لا فاس فيستيبولار اللي موراها سي لا فاس لينغوال كي نكونوا نهضروا على لي دون انفيريور و با كي نقولوا فاس بالاتان كي نكونوا نهضروا على لي دون سوبيريور. لا فاس اوكلوزال نلقاوها في لي مولير و لي بريمولير وعند لي انسيسيف وكانين نلقاو لو بور ليبر اي ولي فاس بروكسيمو عندنا ديستال اي ميزيال. هذا واش كاين pour la classification de Jean-Claude Hess. جوزو la troisième classification c'est la classification SISTA. SI ou STA. Quand on dit SI, c'est le site. Et STA, c'est le stade. Le site, c'est le site à la lésion carieuse. Où il y a la lésion carieuse. Ou le stade, c'est la progression de la carie. Est-ce que c'est un جديد? Est-ce que je دخلت بزاف là dans le stade? Donc, classification de Monteum 2000. Cette classification repose sur trois principes. Donc, هادو مزوج داروا ثلاث مبادئ يتبعوهم في هاد لا كلاسيفيكاسيون. الحاجه الاولى لو برينسيپ ديكونومي تي سويلا. قالوا لازم نسيو نحتفظوا بقد ما نقدروا من تيسيو دونتير. سيو ما خسروش في لا دون بزاف. سيو قد ما نقدروا نخلوها نحو غير وين كاينه لا كاري. دوزيام برينسيپ سي لو برينسيپ داديزيون. نديروا قال لك دي ماتيريو يلصقوا ماشي كما لامالغام حاجه فيه بزاف الخساره تاع التيسيو دونتير. Et troisième principe, c'est le principe de bio-intégration. قال لك زعما الماتيريال اللي نديروه لازم يكون عنده تكامل مع لي تيسيو دونتير. زعما كي نحطوه ما راحش يضر لا دون. Elle nous renseigne sur le siège de la lésion carieuse. Donc هاد لا كلاسيفيكاسيون واحد مدنا لو siège تاع لا lésion carieuse تما لا لوكاليزاسيون تاع لا lésion carieuse وين جايه grâce à 3 sites. وثانيك la perte de substance par 5 stades. Donc زعما فقدنا بزاف من لي ماي بقدنا شويه هذول لو ستاد. دوك نشوفوهم. نبداو بلي 3 سيت اللي جايين في الكلاسيفيكاسيون تاع سيتا. وي بروميير سيت لو سيت 1 ولا لو سيت اوكلوزال. دونك نلقاو كي نقولوا سيت 1 سي سيت اوكلوزال. دونك لا ليزيون كاريوس تكون في لا فاس اوكلوزال. كي نقولوا سيت 2 لا ليزيون كاريوس حتكون في لي فاس بروكسيمال. كي نقولوا لو سيت 3 حتكون في لا فاس سيرفيكال. ماشي تاع زعما غير لي مولير ولا تاع كامل لي دون. كي نقولوا سيت 1 سي لا فاس اوكلوزال. اوكلوزال بيان سور غير تاع مولار و بريمولار و لو بور ليبر عند دي انسيسيف كانين. اي لو سيت 2 بروكسيمال تاع كامل لي دون كيف و سيرفي سيت 3 نلقاو لا ليزيون كاريوز او نيفو سيرفيكال تاع كامل لي دون اوسي. هادو هما لي 3 سيت تاع كلاسيفيكاسيون سيستا. دوكا ندوزو لي ستاد. في لي ستاد عندنا 5 ستاد يبداو من 0 حتى ل 4. فوالا هنا نعاودو برك لي سيت. دونك سيت الاول سي اوكلوزال في لا فاس اوكلوزال. Deuxième site proximal, les faces proximales. Et troisième site, c'est cervical ou la gingivale. Les stades d'Oka. Qui on le stade 0 ou classification SISTA. C'est un stade réversible, la lésion étant alors reminérée. هنا لا كاري ولا سوسه مازال بداش تثقب في السنه. شغل راهي فريمون صغيره نقدروا غير بالبروساج اكسيتيرا تروح بها réversible. Stade 1. Une lésion confinée dans le tiers dentinaire externe. Donc هنا اللي حقا تشوفوا لا دونتين مي غير في لو تي دونتينير اكسترن. دونك هاي لا دونتين هاديه نقسموها en 3 تي. هنا تي اكسترن تي ميديان اي تي انترن. كي نقولوا ستاد 1 لا ليزيون كاريوز ولا لا كاري راهي لحقا غير في لو تي اكسترن تاع لا دونتين. ستاد 2 لا ليزيون étendue au تي دونتينير ميديان.
On a le stade 2, la lésion étendue au tiers dentinaire médian mais ne fragilise pas la structure dentaire. Donc la carré dentaire هنا لحقت حتى للنص تاع la dentine. Le tiers dentinaire médian كما نشوفوا هنا mais la dent مازالها solide مازالها شاده روحها ما ولاش fragile. Stade 3, la lésion extensive ayant atteint le tiers dentinaire interne. Donc لحقت le tiers dentinaire interne. Donc هنا la dent بدات تولي fragile. Et le stade 4, les lésions, des lésions détendues très importantes avec destruction de structure. Donc stade 4, là je vois la carré راهي لحقة حتى la pulpe. Donc إذا لحقت la pulpe قلنا la dent تولي vraiment fragile وحصل لها destruction. Voilà, هادو هما les 5 stades تاع la classification de Sista. بزاف سهلين. Donc le stade 0, c'est un stade réversible sur la cavité. La carré pardon, مازال ما دارش ديك une cavité هكا. Stade 1 هنا بدات c'est une lésion ولا c'est une carie cavitaire. كنقولوا لي carie cavitaire تما دارت لنا une cavité دارت لنا حفرة. مي راهي غير في le tiers dentinaire externe. Deuxième troisième stade ولا le stade 2 راهي في le tiers dentinaire médian. Stade 3 راهي في le tiers dentinaire interne. Et stade 4 c'est bon l'étendue تاعها de grande étendue donc راهي progressive. La dent تولي fragile. Et هذا واش كاين pour la classification Sista. هنا عندنا deux exemples ici. عندنا قال لك site 2 stade 4. نفكروا شنو le site 2 c'est تفكروه شنو site 2 c'est la face proximale. Et stade 4 c'est la destruction تاع la dent ou une lésion carieuse détendue de grande étendue pardon vraiment عييت pardon. Donc هاي site 2 donc la face proximale ou la lésion carieuse راهي de grande étendue راهي متقدمه بزاف شوفوا لحقت حتى لا pulpe. Deuxième exemple هنايا عندنا site 1 stade 3 وشنو le site 1 c'est la face occlusale كما نشوفوا. stade 3 la lésion carieuse راهي لحقت حتى le dentinaire interne هاي حتى لهنا لحقت. c'est tout. هذا واش كاين pour la classification Sista. j'espère تكون فهمتوا شويه. Et la dernière classification c'est la classification diagnostique et CDAS. Elle concerne essentiellement la détection des caries occlusales. Donc, qui نهضروا على هذه تخص غير la face occlusale. Donc, كي نقولوا stade 0 la classe 0, la face occlusale elle est saine. هاي. genre جديدة ما فيها والو. Stade 1, premier changement visuel de l'émail. Donc, visible uniquement après séchage prolongé ou confiné au puits et fissure. Donc, هنايا يبدا l'émail يتبدل شوية. مي ما راحش نشوفوه بالعين المجردة. 2 stade 2 changement visuel net de l'émail. هنا نشوفوا vraiment نشوفوا l'émail c'est bon تبدل كيما نشوفوا هنا. شوفوا هنا ما نش نشوفوه بيان مي هنا باين بلي باين بلي كاينه كاري هنا لا فاس اوكلوزال. classe stade 3 rupture localisée de l'émail sans signe visuel d'atteinte dentinaire. شوف هنا تبدا une cavité في l'émail كاينه une cavité كاينه حفره مي ما ناش نشوفوا باذا لا دونتين تقاست ولا لا. stade 4 une zone sombre dans la dentine sous-jacente visible à travers l'émail. في هذيك la cavité d'émail نشوفوا شغل la zone elle est كحله sombre مي ثاني مازال ما بانتناش لا دونتين اذا فريمون تقاست ولا لا. stade 5 cavité bien distincte avec dentine visible. هنا la cavité تفتحت ولات كبيره ولا دونتين راهي تبان رانا نشوفوا فيها لا دونتين. او dernier stade c'est 6 cavité dans la dentine visible sur plus de 50% de la surface. déjà cavité شوفوا شحال قد من ولات ولا دونتين ما نشوفوها بيان رانا نشوفوها. هذا ما كان pour la classification diagnostique et CDAS. donc هنايا نهضروا على la lésion carieuse تاع la face les faces proximales برك. donc 0 هاي لي سن هاي لابس بها ما نشوفوا حتى حاجه لابس بها سنه لابس بها. 1 premier changement visuel de l'émail. 2 changement visuel net de l'émail. هنا نشوفوا بلي l'émail خلاص هاو باين بلي كاينه une carré. 3 نشوفوا بلي كاينه une cavité مي ما على بالناش لا دونتين يتقاست ولا لا. 4 نبداو نشوفوا واحد لا زون سومبر. شوفوا هنا ديجا الحاله كحله هنايا انا نشوفوا بلي كاينه بصح ما على بالناش اكزاكتومون لا دونتين تقاست ولا لا. 5 هنا نشوفوا لا دونتين نشوفوها بعيننا نشوفوها بلي لا دونتين راهي مقيوسه بلا كاري. اي 6 شوفوا ديجا لا كافيتي قد منها ولا دونتين راهي واضحه وضوح الشمس. هذا ما كان
دونك جيسبر تكونوا فهمتوا شويه لي كلاسيفيكاسيون هادوما، ماشي واعرين فريمون، مي لازم يتفهموا ولازم تعرفوا ديروا لا ديفيرونس بين شاك كلاسيفيكاسيون. هي الصح اللي يركزوا عليها بزاف ليكو سي كلاسيفيكاسيون تاع بلاك و سيستا. بون كملنا في هاد لا بارتي تاع كلاسيفيكاسيون، كملناها. المره الجايه نكملوا واش بقالنا. دونك ميرسي بوكو اذا لحقتوا لهنا. اذا فهمتوا ولا ما فهمتوش كشافسه اكتبوا لي في لي كومونتير، احنا ريبوندي لكم. واذا عجبتكم الفيديو بارطاجيوها مع دوطخ بيرسون باش يستفادوا تانيك لا بغا شويه. اي ميرسي.